بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں پہلے معلوم ہے، تھل رنگ پروگرام دا ساݙا فارمیٹ بالکل سرائیکی ہے اور ایندے وچ ساݙے وسیب دے، ساݙی سرائیکی دھرتی دے، ساݙے تھل دے مہاندرے شاعر، ادیب، دانشور، لکھاری مہمان بݨدن۔ تے اے پروگرام تہاݙے تئیں لیہ ٹی وی ایچ ڈی دے سٹوڈیو توں براہ راست پیش کیتا ویندا پئے اور ایندے سٹوڈیو انجینئر ہن میاں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے تھورائت ہیں۔ اڄ دی ساݙی مہمان ہستی ساݙے وسیب دا ہک نشابر ناں، میݙی مراد ہے شفیق شافی سئیں ہوراں کنوں۔ آپ ہوراں گیلے والا دے رہائشی ہن تے تقریباً 8-9 سال توں سعودی عرب وچ مقیم ہن۔ تاں انشاءاللہ انہاں نال ڳالھ مہاڑ وی کریندے ہیں۔ اور ساݙے سرائیکی دے ہک بہترین ابھردے شاعر ہن، انہاں دی شاعری توں وی تہاکوں محظوظ کریسوں۔ تاں اساں دلوں بجانوں وت وی تھورائت ہیں کہ اتنے دور توں پندھ کر کے شفیق شافی صاحب تساں ساݙے سٹوڈیو تھل رنگ وچ تشریف گھن آئے، اساں جناب دے تھورائت۔ اچھا، جیویں جو اساں پہلے ہر پروگرام وچ پہلے ݙسیندے ہیں کہ تہاکوں اپݨے وسیب وچ سوشل میڈیا دے ذریعے تقریباً دور دور تک لوگ ڄاݨدے وی ہن، پہچاݨدے وی ہن، لیکن جیڑھے لوگ، جیڑھے دوست یا جیڑھے نوجوان خاص طور تے سوشل میڈیا وچ موجود ہن اور علم و ادب نال اتنا انہاں دا شغف کوئی نہیں، تاں انہاں دے ڄاݨݨ سانگ اساں تہاݙے کنوں تہاݙا تعارف پچھسوں کہ تہاݙا ڄم پل کتھوں دا ہے، تہاݙی ولدیت کیا ہے، تہاݙا پورا ناں، تہاݙے ٻال ٻچے کتنے ہن، کتنی تعلیم ہے، تے کݙاں کنوں تساں لکھݨ پئے ہووے، تاں وت انشاءاللہ ڳالھ مہاڑ چلدی رہسی۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں سئیں، جناب شمشاد سرائی سئیں، آپ دا تہہ دل توں شکر گزار ہاں۔ اوں توں بعد لیہ ٹی وی ایچ ڈی دی ساری ٹیم کوں میں شکریہ ادا کرینا کہ میکوں تساں موقع ݙتا۔ جی، بسم اللہ۔ تساں تحفہ بھیجا، میں حاضر تھی ڳیا جناب دے ہک حکم تے۔ مہربانی۔ اے جناب دی ذرا نوازی ہے کہ ساکوں ایں قابل سمجھا۔ آپ دی محبتاں دا بے حد شکریہ سئیں۔ جی، بسم اللہ۔ جہاں تک شاعری دا شوق ہے سئیں، شوق تاں 2003-4 کنوں ہے۔ تساں پہلے ساکوں اے تعارف وچ ݙسیسو کہ تساں کیڑھی جاہ دے وے اور تہاݙا خاندانی پس منظر کیا ہے، کیڑھے خاندان توں تعلق رکھیندے؟ گیلوال دا میں رہائشی ہاں سئیں۔ ٹھیک ہے۔ اور بلوچ برادری نال میں تعلق ہے۔ اچھا، ٹھیک ہے۔ رند برادری۔ واہ، بلوچ۔ تے ہک شاخ دے ہیں۔ جی سئیں۔ جی۔ تے ڄم پل میݙا ہی گیلوال دا ہے سئیں۔ گیلوال۔ گیلوال دے نال ہک قصبہ ہے، جتھاں میں ڄما، کھوہ ملک والا۔ کھوہ ملک والا۔ جی۔ اچھا، اچھا۔ تے اوں توں بعد ول ہجرت کیتی۔ ہاں، پورا ناں تہاݙا؟ محمد شفیق سئیں، میݙے ابے دا ناں سئیں محمد شریف ہے۔ شریف صاحب۔ جی ہاں۔ تے شادی تہاݙی گھر اپݨے، جی ہاں، خاندان وچ تھئی؟ جی ہاں۔ چوکھے ٻال ٻلوڑے؟ ہک بیٹا ہے سئیں میݙا۔ اچھا، کیا پیا کریندے او جوان؟ محمد طلال، حالی تاں 2 سال دا تھئے۔ 2 سال دا کونی تھیا سئیں۔ ماشاءاللہ۔ جی۔ یعنی کہ شادی وی ساݙی تہاݙی نزدیک دی ہے۔ جی سئیں۔ تاں اللہ حیاتی رکھے اوندی سئیں۔ آمین سئیں۔ تے اچھا، وت تساں کݙاں کنوں تہاکوں شوق پیدا تھیا؟ تہاݙے خاندان وچ پہلے کوئی لکھاری ہا؟ ہاں، ابے حضور کوں شوق ہا سئیں۔ اچھا، اچھا۔ جی ہاں، یعنی شاکر شجاع آبادی صاحب نال انہاں دا تھوڑا بہت سفر رہ ڳیا۔ اچھا، اچھا۔ تے ول، یعنی منظر عام تے نہ آ سڳے۔ ٹھیک ہے۔ وجوہات۔ لیکن ماحول تاں ہا نا گھر دا۔ جی، جی، بالکل سئیں۔ تے اوں توں بعد رشتہ داراں وچ ہک ݙو ہن۔ اچھا، لکھاری ہن۔ جی ہاں۔ اوں توں بعد ساکوں وی شوق پیدا تھی ڳیا۔ پیدا تھی ڳیا۔ تساں کݙݨ کنوں لکھݨ پئے ہو، اندازہ یاد ہے؟ ہاں، پہلا ݙوہڑا جیڑھا میں لکھا 2009 وچ لکھا ہا۔ 2009۔ اچھا، بندہ لکھ ٻاہندے تے وت اپݨے آپ کوں پہلے آپ سݨیندے۔ جی ہاں سئیں۔ بہت شوق ہوندے کہیں وݙے شاعر کوں سݨاوے یا ݙکھاوے، اے کوئی شوق پیدا تھیا؟ ہݨ تھیندا ودے سئیں، انشاءاللہ۔ اچھا۔ یعنی کہ پہلے آپ ہی لکھیندے رہ ڳئے ہو تے آپ ہی پڑھدے رہ ڳئے ہو۔ جی۔ ٹھیک۔ کجھ دوست احباب، جنہاں نے آکھا کہ اے اللہ دی عطا ہے۔ اچھا۔ اللہ دا ݙتا ہویا۔ ہوندا تاں ایہ ہے کہ بائی برتھ ہوندے، انسان دی سرشت وچ شامل ہوندے۔ جی سئیں۔ تاں اے خدائی ݙات ہے سئیں۔ بے شک سئیں۔ ہاں۔ شاعر تاں سئیں ڄماندرو ہوندا ہے۔ ڄماندرو ہوندے۔ یا ہوندے یا نہیں ہوندا۔ ڳالھ تاں او ہے۔ بے شک۔ شاعر بݨایا نہیں ویندا۔ بݨایا نہیں ویندا۔ تے اڄ کل سوشل میڈیا بݨیندی پئی ہے۔ جی بالکل سئیں۔ بالکل سئیں، بالکل آپ نے صحیح فرمایا۔ اساں بہت سارے ایسے لوگاں کوں ڄاݨدے ہیں جی۔ کہ جیڑھے کہ ساݙے سامݨے سوشل میڈیا تے آئن، ہک ݙوجھے دے شاعری کوں ݙیکھ کے انہاں کوں شوق پیدا تھئے۔ بالکل۔ وت کجھ چار پیسے والے ہن۔ جی۔ تاں اساں ݙینہاں ݙینہاں اچ ݙٹھے سے تاں انہاں دی کتاب آ ڳئی۔ بالکل۔ میں ہک مثال پیا ݙینا۔ جی سئیں۔ تے کہیں دا ناں گھنݨ مناسب نہیں۔ بے شک۔ تاں ہر کوئی اپݨے آپ کوں آپ سنڄاݨسی۔ جی سئیں۔ تے وت اوندے بعد ݙٹھو سے بھئی او شاعری وی انہاں دی پختہ ہے۔ جی سئیں۔ تاں وت کہیں اپݨے انداز توں اساں جو پتہ کیتا، جی۔ تاں وت ہی پتہ لڳا کہ کوئی وݙا شاعر مہربان تھئے۔ جی سئیں۔ تاں ساݙے جیڑھے وݙے شاعر ہن، او واقعی مفلوک الحال زندگی چ ہوندن۔ جی سئیں۔ تاں اڄ کل دا نوجوان بڑا کننگ ہے۔ جی۔ اور او چار پیسے لا کے تے اڄ کل اے کم تھیندا پئے۔ جی سئیں۔ لیکن الحمدللہ ثم الحمدللہ تساں شروع کنوں ہی تہاکوں شوق ہا۔ جی سئیں۔ تہاکوں لکھیندے ہاوے، آپ ہی لکھیندے پئے ہو۔ جی۔ تے گھر دا ماحول وی ہا۔ الحمدللہ۔ تے وݙی خوشی دی ڳالھ ہے۔ بے شک سئیں، بے شک۔ جی سئیں۔ تے وت او 2009 کنوں۔ اوں ویلے شوق ہا تاں تھوڑا، لیکن جیڑھا یعنی کہ شوق زیادہ تھئے، یعنی کہ اضافہ تھئے شوق دا، او 2000، میں آکھساں 25 اچ تھئے۔ اچھا، 2025 اچ۔ تے میں اے آکھ سڳداں کہ پختگی شاعری 2025 اچ آ ڳئے۔ صحیح ہے۔ شوق 2003 کنوں ہے۔ صحیح ہے۔ جی ہاں۔ اچھا، تساں میکوں پتہ لڳے کہ 8-9 سال توں سعودی عرب وچ ہیوے۔ جی، جی، جی سر۔ اپݨے روزگار دے سلسلے وچ۔ جی۔ تاں اتھاں تاں بالکل ماحول مختلف ہے۔ بے شک۔ ہر پاسوں عربی ڳالھ مہاڑ، عربی ڳالھ، عربی اٹھݨ ٻاہوݨ۔ جی۔ تاں اتھاں تساں اپݨے وسیب کوں، اپݨی ماء ٻولی کوں یاد رکھیا ہوئے، اے وݙی ڳالھ۔ بے شک، بالکل سر۔ ورنہ لوگ کراچی توں ٻاہر ویندن تاں ٻولیاں وٹا ویندن۔ نہ سر۔ میں تہاکوں سلام پیش کرینداں سر، آپ دی محبت۔ کہ تساں ماء ٻولی دا آدر کیتے اور ماء ٻولی کوں نوے بھلے۔ او دیار غیر اچ ہی۔ جی سر۔ تے اتھاں وی تہاکوں جیڑھا موقع ملدا رہ ڳئے، جی سر۔ تساں آپاں لکھدے رہ ڳئے ہو۔ بالکل سر۔ تے اتھاں کیا تہاݙا کاروبار ہے؟ میں سئیں اتھاں بطور ڈرائیور ہاں گھر دا۔ اچھا، اچھا۔ جی۔ تے روزگار دا سلسلہ الحمدللہ، ثم الحمدللہ، اچھا، کہ سوہݨا روزگار ہے۔ اچھا، اچھا۔ جی۔ کوئی اتھاؤں دا کفیل ہے تہاݙا؟ جی، جی سئیں۔ اچھا۔ انہاں the family کوں یعنی کہ گھن ونڄݨا، گھن آوݨا۔ اے تاں بڑی اچھی تہاݙی جاب ہے۔ الحمدللہ۔ ورنہ لوگ مختلف جائیں تے ونڄ کے مزدوری کرن۔ جی سئیں۔ اتھاں انہاں کنوں بڑا کم گھدا ویندے۔ جی۔ میرے خیال وچ کہیں اچھی فیملی نال بندہ اٹیچ تھی ونڄے، اچھا، تاں او کوئی سہولت ہوندی ہے، تہاکوں کوئی سہولت ہوندی ہے۔ تاں میرے خیال وچ جݙاں او اتھوں دے عربی نسل یا جیڑھے او کفیل ہوندن، جی۔ انہاں دا اعتماد بحال تھی ونڄے نا جیندے وچ۔ جی، بالکل۔ وت اوندے اتے مہربانیاں انہاں دی شروع تھی ونڄن۔ بالکل صحیح فرمایا۔ کیا اے صحیح ہے؟ بالکل سچ ہے۔ اچھا۔ بالکل سچ۔ چنڳے مہربان لوگ ہن۔ الحمدللہ سر۔ اچھا۔ بس اے کہ دیانتداری تہاݙی وی ہے، جی سر۔ لیاقت تہاݙی وی ہے، جا بݨاوݨ بندے دا اپݨا ہوندے۔ جی سر، بالکل۔ تے تساں اپݨا جا بݨائی اتھاں۔ جی سر۔ اچھا، اچھا، اچھا۔ ماشاءاللہ سر۔ الحمدللہ سر۔ تے وت اتھاں تاں تہاکوں، یعنی کہ تہاݙا جیڑھا سلسلہ ہے، جدے توں کتنی دور ہے؟ جدے توں مدینہ تقریباً 320 کلومیٹر ہے۔ نہیں، جتھاں تہاݙے کفیل دا رہائش ہے یا جتھاں تساں یا بالکل ہکو گھر ہے سئیں، بالکل نال اٹیچ ہے میݙا، یعنی کہ اچھا، حرم دے؟ نہ سئیں، جدے اچ۔ اچھا، جدے اچ۔ جی، جی۔ تے اتھوں حرم کتنا دور ہے تہاݙے؟ تقریباً 80-85 کلومیٹر ہے۔ اچھا۔ جی۔ وت کئی تساں عمرے وی کیتے ہوسن؟ الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ سئیں۔ اچھا۔ سائیں قابل نہ، اے او پروردگار۔ ہاں، بالکل، عطا انہاں دی ہوندی ہے۔ بے شک۔ جاتے ہیں وہی جنہیں سرکار بلاتے ہیں۔ بے شک۔ تاں ماشاءاللہ، حج دا وی نصیب تھیا کوئی نہ؟ حج کوئی نہیں کر سڳے سئیں۔ عمرے کیتے؟ جی ہاں۔ چوکھے عمرے کیتے؟ عمرے اݨ ڳݨتر ہن سئیں۔ اچھا۔ جی۔ تقریباً یعنی کہ مہینے 15؟ جی، مہینے چ ہک دفعہ لازمی سئیں۔ مہینہ پوندا۔ واہ واہ، اے تاں بڑی خوش نصیبی ہے۔ الحمدللہ سئیں۔ ہاں۔ تے ساݙے وسیب دا تساں ماݨ وی ہیوے، ساݙا ناز وی ہیوے۔ الحمدللہ۔ تاں اے تہاکوں اللہ تعالیٰ نے ہک خاص طور تے کرم وی کیتے۔ بے شک سئیں، بے شک۔ بسلسلہ روزگار وی اچھا اتھاں گھرانہ تہاکوں مل ڳیا۔ الحمدللہ۔ نالے جیڑھا اے بڑی خوش قسمتی ہے کہ مہینے اچ ہک ݙو دفعہ اللہ دے پاک گھر دی زیارت تھی ویندی ہے، عمرہ تھی ویندے۔ جی ہاں سئیں۔ ہاں جی، ایویں مدینہ پاک وی ڳئے ہو؟ جی ہاں سئیں۔ اچھا۔ جی۔ اوندے نال ہی تھیندے سلسلہ؟ جی ہاں سئیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تے اچھا، تساں جیڑھے ویلے لکھیا، ڳالھ اتھاؤں ٹردی پئی ہے جی۔ کہ کہیں کوں وت ݙکھائے وے کوئی نہ؟ سر، پہلے لکھدے ہاسے، خود پڑھدے ہاسے۔ اچھا۔ اور اپݨے اندر ہی یعنی کہ سارا کجھ رہیا۔ ول کلام میں لکھݨا اور خود یعنی کہ ویڈیو بݨا کے فیس بک تے بھیڄݨ پئے ڳیا۔ اوں توں بعد میکوں میرے استاد محترم ملے میکوں، جناب سئیں ڈاکٹر محمد رزاق راجو صاحب۔ او کلام ݙیہدے ہن۔ اچھا۔ ہک ݙینہہ آپ ہوراں نے میکوں فرمایا کہ یار، تیکوں شوق ہے تیکوں لکھݨ دا، جی، جی۔ تیرے کلام وچ پختگی کوئی نہیں۔ اچھا۔ تے میں سمجھ ڳیا، میں کہ استاد ہوراں ڄاݨدے ہن، اور انہاں نے شفقت فرمائی، میکوں اپݨے زیر سایہ رکھا۔ اوں توں بعد ول انہاں نے میری اصلاح وی کیتی، جیڑھے کہ ہݨ تائیں وی کریندے ہن۔ اچھا۔ میں انہاں دا ٻہوں دل توں شکر گزار ہاں۔ بالکل۔ جو وی سفر ہے، یعنی پچھلا جو سفر گزرا۔ حوصلہ افزائی وی کریندے ہن، نالے جیڑھا نا رموز وی ݙسدے ہن۔ بالکل سئیں، بالکل۔ سب کجھ، اے سب انہاں دی مہربانی ہے۔ اڄ اگر میں اتھاں ٻیٹھا ہاں تاں اے سب میں آکھساں میرے استاد محترم دی دعا ہے۔ اچھا۔ تے مقصد آکھݨ دا ہے کہ تساں ابتدا ݙوہڑے توں کیتی؟ جی ہاں۔ اوندے بعد ٻئی اصناف تے وی طبع آزمائی کیتی، غزل؟ غزل، نظم، قطعہ، اچھا۔ مسدس، بحر۔ اچھا، اچھا۔ لیکن زیادہ یعنی کہ جو شوق ہے ݙوہڑے دا۔ میں فیس بک تے تہاݙا ݙیہداں اور تساں کئی دفعہ او وی کیتے۔ جی۔ کہ تساں اپݨے کلام کوں یا فی البدیہہ کلام، میݙے تے وی تساں ہک ݙو قطعات لکھن۔ جی سر۔ تے انہاں کوں وت ڈیزائن کر کے تساں، جی۔ او ڈیزائن آپ کر گھندے ہو؟ بالکل سر۔ اچھا۔ جی۔ اے وݙی ڳالھ ہے۔ الحمدللہ سر۔ تے او بہت اچھا لڳدے سئیں۔ جی سر۔ ہوݨا چاہیدے، بندے کوں سکھݨا چاہیدے۔ بالکل سر۔ انسان ساری زندگی سکھدا رہ ویندے۔ جی، جی۔ اچھا، او پہلا کوئی ݙوہڑا یا جیڑھا کلام ہے، او یاد ہے تساں کیڑھا لکھیا؟ یاد کونی، اچھا۔ کافی عرصہ تھی ڳیا، 2009 توں۔ چلو۔ یعنی کہ پہلا پہلا جیڑھا ݙوہڑا لکھا۔ تاں ایندے علاوہ کوئی حمد پاک لکھی، نعت پاک لکھی؟ جی سر۔ اچھا۔ جی۔ ابتدا اتھاؤں کریندے پئے ہیں؟ جی۔ اللہ تعالیٰ دی حمد توں۔ بے شک۔ تے بسم اللہ، وت میں نعت دا کوئی، وت میں کوئی منقبت سلام۔ جی سر۔ وت اوندے بعد شاعری جیڑھی ہے ساݙی۔ ضرور سر۔ ݙوہڑے، قطعے، غزلاں۔ جی سر۔ ماشاءاللہ سئیں۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن حسینی چوک توں میاں امداد حسین لکھی سرائی، میاں حماد حسین لکھی سرائی، میاں فواد حسین لکھی سرائی، میاں غلام اکبر لکھی سرائی۔ اساں انہاں دے تھورائت ہیں۔ نعت شریف ہے سئیں۔ جی، بسم اللہ۔ کہ مولا اپݨے گھر سݙوایا ہے۔ مولا اپݨے گھر سݙوایا ہے۔ میݙا ستا نصیب جڳایا ہے۔ واہ، سبحان۔ مولا اپݨے گھر سݙوایا ہے، میݙا ستا نصیب جڳایا ہے۔ واہ۔ اڄ خوش ہاں ٻہوں، اڄ خوش ہاں، خوش ٻہوں تھیاں میں۔ اچھا۔ اڄ خوش ہاں ٻہوں خوش تھیاں میں، آب زمزم رڄ رڄ پیساں میں۔ واہ۔ اڄ خوش ہاں خوش ٻہوں تھیساں میں۔ ہاں۔ آب زمزم رڄ رڄ پیساں میں۔ پیساں میں۔ میݙے رب سجوک بݨایا ہے، میݙا ستا نصیب جڳایا ہے۔ بے شک، بے شک۔ کیویں رازق رزق ݙیندا ہے۔ ہاں۔ سوہݨا لنگر خوب ونڈیندا ہے۔ واہ واہ۔ میں کوجھے تے کرم کمایا ہے۔ واہ واہ، واہ۔ میݙا ستا نصیب جڳایا ہے۔ بہت اچھا۔ میݙے ستے نصیب اڄ جاڳ پئے۔ اچھا۔ میݙی سیت کوں رنگ لڳ، میݙی سیت کوں رنگ، میݙی سیت کوں لڳ اڄ بھاڳ ڳئے۔ بھاڳ ڳئے۔ میکوں یار دا شہر ݙکھایا ہے۔ آہا۔ میݙا ستا نصیب جڳایا ہے۔ بے شک۔ اوندا شافی شکر گزار ہے، ستر ماء توں ودھ جیندا پیار ہے۔ پیار ہے، ایویں ہے۔ میکوں مسلمان بݨایا ہے، میݙا ستا نصیب جڳایا ہے۔ میݙا ستا نصیب جڳایا۔ مولا اپݨے گھر سݙوایا ہے۔ بہت اچھا، بہت اچھا، کیا بات ہے، واہ واہ۔ جی جی۔ اور ہک ݙوہڑا۔ جی۔ کہ ݙیکھیں سوچ بدلدی اپݨی توں، ہاں۔ جݙاں ݙیکھسیں پاک مدینہ۔ مدینہ، واہ۔ نہ راہوے دل وچ میل کوئی، کر صاف توں اپݨا سینہ۔ سینہ۔ تیکوں کوئی شے جڳ دی بھاسی نہ، ہاں۔ جݙاں ݙیکھسیں شہر نگینہ۔ واہ واہ۔ توں ٹھرسیں شافی ہر کیتے، کر ختم چا بغض تے کینہ۔ بے شک۔ بندہ ایجھے سوہݨے شہر توں زیارت کر کے آوے تاں اے بیماریاں دور ہوݨے چاہیدن، بے شک۔ بغض کینے آلیاں۔ جی۔ تے اے وی ساݙے حاجی برادر جے عمرے توں جیڑھے ولدن، انہاں واسطے ہک پیغام ہی ہے۔ بے شک۔ ماشاءاللہ۔ ہک ݙوہڑا ٻیا سئیں۔ جی سئیں۔ جئیں لڑھدا دین بچایا ہے۔ بے شک۔ کر اوندے نال وفا گھن۔ واہ۔ جیڑھے گھر توں تیکوں دین ملے، ہاں۔ اوں در توں توں کجھ پا گھن۔ پا گھن۔ ݙے چھوڑ یزیدی کم سارے۔ بالکل۔ راہ پاک حسین دا چا گھن۔ واہ واہ۔ کر چنڳے کم توں ایں شافی، ہئی موقع جنت کما گھن۔ واہ واہ۔ بالکل سئیں، جنت دے سردار ہن۔ جی سر۔ ماشاءاللہ سئیں۔ واہ واہ۔ منفرد انداز ہے۔ مہربانی سر۔ جی جی۔ تے جی سئیں۔ ہک مسدس سئیں۔ اچھا۔ ایجھے یاریں توں مولا پناہ منگدا ہاں۔ ہاں۔ جیڑھے اتنا جو میکوں ستیندے ودن۔ واہ۔ ایجھے یاریں توں مولا پناہ منگدا ہاں، جیڑھے اتنا جو میکوں ستیندے ودن۔ کہیں دا برا میں اڄ تائیں سوچا تاں نئیں۔ ہاں۔ لوگ برا میکوں کیوں سݙیندے ودن۔ واہ۔ جیکوں جیکوں میں اپݨا سمجھدا ریہاں۔ ہاں۔ کنڈ پچھوں او گھٹ ودھ الیندے ودن۔ واہ۔ جیکوں یارو میں گھر سٹ رستہ ݙتے۔ ہاں۔ جیکوں یارو میں گھر سٹ رستہ ݙتے، میݙے رستے تے کنڈے کھنڈیندے ودن۔ کھنڈیندے ودن۔ واہ۔ کلھیں ٻہہ کے میں شافی سچیندا ٻیٹھاں۔ ہاں۔ ایویں لڳدے بھلائی دا اڄ دور کائنی۔ واہ۔ دھکے کھا کے اے یارو میں سمجھا ہیمی، آئی سمجھ اچھائی دا اڄ دور کائنی۔ بہت اچھا، بہت اچھا۔ مہربانی۔ کیا بات ہے۔ ماشاءاللہ۔ جی سئیں۔ تہاݙی شاعری چ ہمیشہ ݙٹھا ڳئے ہک پیغام ہوندے۔ جی سر۔ اور میں سمجھدا اڄ او شاعری بڑی کارگر ہے، جیندے چ نوجواناں واسطے، وسیب واسطے پیغام ہو۔ جی سر۔ جی سئیں۔ ہک قطعہ سئیں۔ جی جی۔ ݙکھ چار چفیروں ویڑھی ویندن۔ اچھا۔ دلدل دے وچ ریڑھی ویندن۔ واہ واہ۔ ݙکھ چار چفیروں ویڑھی ویندن۔ دلدل دے وچ۔ دلدل دے وچ ریڑھی ویندن۔ شافی میکوں ݙکھ ایں چمبڑن، سیتے پھٹ ادھیڑی ویندن۔ ہائے۔ واہ واہ۔ واہ واہ۔ سیتے پھٹ ادھیڑی ویندن۔ بہت اچھا۔ جی سئیں۔ میں کہیں دے سہارے تے ٹردا جو نی۔ اچھا۔ لوگ تاہوں برا میکوں آدھے ودن۔ اچھا۔ کل تک جیکوں ہتھ پھد ٹرایا ہا میں۔ ہاں۔ اڄ اوہے میکوں رستہ ݙسیندے ودن۔ واہ واہ۔ سݨا ݙیو۔ دیوار ݙکھ دی اسردی پئی اے۔ ہاں۔ طلب حد توں گزردی پئی اے۔ صحیح ہے۔ دیوار ݙکھ دی اسردی پئی اے۔ طلب حد دی۔ طلب حد توں گزردی پئی۔ گزردی پئی اے۔ مونجھا ہے شافی تیں باجھ گلشن۔ ہاں۔ خوشبو پھلاں دی مردی پئی اے۔ واہ واہ، واہ واہ۔ بہت اچھا۔ جی سئیں۔ ہک ݙوہڑا سئیں۔ جی۔ اڄ روح کوں روح دے نال ݙٹھم۔ ہاں۔ ساݙے بخت سوارݨ آئی ودی ہے۔ واہ واہ۔ اڄ روح کوں روح دے نال ݙٹھم، ساݙے بخت سوارݨ آئی ودی ہے۔ ہن سودے عشق دے نال تھئے، ہاں۔ جا جا اݙاریاں لائی ودی ہے۔ لائی ودی ہے، واہ۔ بھل اپݨے آپ کوں ڳئے ہاسے، آہا۔ پہچاݨ کوں نال رلائی ودی ہے۔ بہت اچھا۔ میں شافی رات کوں خواب ݙٹھم، تعبیر اوں خواب دی چائی ودی ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ کیا بات ہے۔ واہ واہ۔ ہک ݙوہڑا سئیں کہ جی۔ اڄ کل دے حاضر دور دے وچ ہاں ہاں۔ ڳیا بدل اے ٻہوں انسان ݙٹھم۔ اچھا۔ اڄ کل دے حاضر دور دے وچ ڳیا بدل۔ ڳیا بدل ہے ٻہوں انسان ݙٹھم۔ ہے نفسا نفسی خود غرضی، ہاں۔ تھیندا غرض تے سب قربان ݙٹھم۔ بہت اچھا۔ شیطان دے چیلے ڈھیر ہن سئیں، ہاں۔ میں اکثر اتھ بے ایمان ݙٹھم۔ بے شک۔ سچ شافی ذات کریم دی ہے، باقی سب کجھ وہم گمان ݙٹھم۔ ایویں، ایویں۔ واہ واہ، کیا بات۔ مہربانی سئیں۔ بہت سادہ سادہ لفظ ہے، بہت اچھے پیغام۔ جی۔ کیا بات ہے تہاݙی شاعری دی۔ مہربانی سئیں۔ اور تھی ویندی رات تاں لازم ہے۔ اچھا۔ پر فجر دی تانگھ مکیجے نہ۔ واہ۔ تھی ویندی رات تاں لازم ہے، پر فجر دی تانگھ مکیجے نہ۔ ہے بے شک آس تے جڳ جیندا، دلوں آس امید سٹیجے نہ۔ بہت اچھا۔ وݙا کفر ہے نا امید تھیوݨ، رکھ تقویٰ صبر چھڑیجے نہ۔ واہ۔ ݙیکھوں خود کوں شافی کیا ہیں خود، ہاں۔ ایویں شکوہ فقط کریجے نہ۔ بہت اچھا، بہت اچھا۔ کیا بات۔ مہربانی۔ ماشاءاللہ۔ جیں ناں نال میماں ݙو لڳدن، اچھا۔ اوں ناں نال میکوں پیار ہے۔ بے شک۔ جیں ناں نال میماں ݙو لڳدن، اوں ناں نال ساکوں پیار ہے۔ واہ واہ۔ چم اکھیاں تے جݙاں لیندے ہیں، ہاں۔ آ ویندا چین قرار ہے۔ ساکوں دین ہے ملیا ایں در توں، ہاں۔ ساݙا مدنی سئیں سردار ہے۔ واہ واہ۔ ہے لب تے حضور دا ناں شافی، جیڑھا نہ منے بیکار ہے۔ بیکار ہے۔ بالکل۔ تیݙی یاد دے بھانبھڑ مچ ڳئے ہن۔ اچھا۔ ہݨ کر نہ ڈھل، ساکوں جلدی مل۔ واہ واہ، واہ واہ، بہت اچھا۔ تیݙی یاد دے بھانبھڑ مچ ڳئے۔ جا۔ تیݙی یاد دے بھانبھڑ مچ ڳئے ہن۔ مچ ڳئے ہن۔ ہݨ کر نہ ڈھل، ساکوں جلدی مل۔ ساݙی دید ہے تیݙے راہ دو سئیں، نہ تھی تل مل، ساکوں جلدی مل۔ واہ۔ تیݙے رخ مہتاب کوں ݙیکھوں ہا، ہاں۔ تیݙا کھاندے تل، ساکوں جلدی مل۔ واہ۔ دل شافی تیکوں ݙے ٻیٹھاں، نہ کر مشکل، ساکوں جلدی مل۔ واہ۔ اچھا شافی صاحب، اساں ݙٹھے ساݙے جیڑھے سرائیکی شاعر ہن، جی سئیں۔ او ہمیشہ جیڑھا نا زیادہ تر تاں انہاں دی کوئی واردات قلبی ہوندی ہے۔ جی سئیں۔ جیندے حوالے کوں تصور وچ رکھ کے بندہ شاعری کریندے۔ جی۔ تے زیادہ تر تصوراتی انہاں دا محبوب وی ہوندے۔ جی۔ تہاݙے نال وی کوئی واردات تھئی یا ایویں تصوراتی لکھیندے ودے ہو؟ نہ سئیں، کوئی واردات ایسی ڳالھ کوئی نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ جی۔ ٹھیک ہے سئیں، بسم اللہ سئیں۔ سوہݨا رنگ ہے سئیں تہاݙا۔ مہربانی سئیں۔ میں ناشکرا نادان سئیں۔ اچھا۔ میں ناشکرا نادان ہاں سئیں، تیݙے پیار کوں یار سمجھدا ہاں۔ واہ۔ میں ناشکرا نادان ہاں سئیں، تیݙے پیار کوں یار سمجھدا ہاں۔ میں ہیں آس امید تے آسرا توں، ہیں آس امید تے آسرا توں، سارے وݨج وپار سمجھدا ہاں۔ واہ۔ ہاں یار انسان خطا وار ہاں، پیا پھل کوں خار سمجھدا ہاں۔ واہ۔ پئے عقل تے پردہ ڳئے شافی، شیطان کوں یار سمجھدا ہاں۔ بے شک۔ اور تہاݙی تازہ کاری شاعری ہے اور انشاءاللہ ایندے وچ پختگی وی آسی جوں جوں وقت گزردا آندے۔ انشاءاللہ۔ تاں کوئی نظم یا غزل دا رنگ وی ݙکھاؤ۔ ضرور سر۔ سامعین تے ناظرین ہر رنگ کوں پسند کریندن۔ ہک نظم سئیں۔ جی جی۔ اکھیں دی برسات نی چنڳی۔ اچھا۔ ہر ہک دی ملاقات نی چنڳی۔ واہ۔ اکھیں دی برسات نی چنڳی۔ ہر ہک دی ملاقات۔ ہر ہک دی ملاقات نی چنڳی۔ واہ۔ ہر ہک اتھاں 16 آنے۔ ہاں۔ رسݨ دے نہ ڳول بہانے۔ واہ۔ کیوں آہدیں کائنات نی چنڳی، واہ۔ اکھیں دی برسات نی چنڳی۔ بہت اچھا۔ طعنے میہݨے لوک مریندن۔ اچھا۔ پٹھی کاتی نال کوہیندن۔ آہا، پٹھی کاتی، ہووے۔ طعنے میہݨے لوک مریندن۔ پٹھی کاتی۔ پٹھی کاتی نال کوہیندن۔ کافر دی اوکا ذات نی چنڳی۔ واہ واہ۔ اکھیں دی برسات نی چنڳی۔ بہت اچھا۔ ہووے کار تے ہووے بنگلہ۔ ہاں۔ بھانویں تھی ونڄ اصلوں کنگلا۔ کنگلا۔ چوری پاوݨ جھات نی چنڳی۔ واہ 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 واہ۔ اکھیں دی برسات نی چنڳی۔ بہت خوب۔ اتھاں شافی سب لٹیرے۔ ہاں۔ ڈھڈھ پکا کے آکھن ٻٹیرے۔ ہاں۔ سچ آکھݨ اڄ بات نی چنڳی۔ بہت اچھا۔ اکھیں دی برسات نی چنڳی۔ کیا بات۔ اکھیں دی برسات نی چنڳی۔ بہت سوہݨی نظم جناب دی۔ مہربانی سر۔ واہ واہ۔ جی سر۔ ہک قطعہ سئیں کہ جیڑھا فیصلہ پاک قرآن دا ہے۔ ہاں۔ ایہو حکم میݙے رحمان دا ہے۔ واہ۔ جیڑھا فیصلہ پاک قرآن دا ہے۔ ایہو حکم۔ ایہو حکم میݙے رحمان دا ہے۔ جو پڑھ کے شافی نہ منے، اوندا رولا سمجھ ایمان دا ہے۔ بے شک، بے شک۔ واہ۔ اے پروگرام کوں پسند کریندے پن پروفیسر ڈاکٹر مزمل حسین صاحب، اور تہاکوں سلام وی ݙیندے پن۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ہک ݙوہڑا سئیں۔ جی جی۔ سچ الاوݨ والا ہر دم، واہ۔ ݙیکھ گھنائے کلہا ہوندے۔ واہ۔ سچ الاوݨ والا ہر دم ݙیکھ گھنائے کلہا ہوندے۔ اچھا۔ نیت جیندی سچی ہووے، رب دی طرفوں بھلا ہوندے۔ بے شک۔ نام علی توں سڑدے جیڑھا، ہاں۔ خون اوندے وچ رلا ہوندے۔ بے شک۔ جیندا کوئی نہ ہووے شافی، اوندے نال تاں اللہ۔ اللہ ہوندے۔ ایویں، ایویں۔ کھری ڳالھ ہے۔ مہربانی سئیں۔ سوہݨی ڳالھ ہے۔ واہ واہ۔ ہک ݙوہڑا سئیں۔ جی سئیں۔ بندہ جیݙا با کردار ہووے، ہاں۔ کردار ہمیشہ ٻول پوندن۔ بے شک۔ بندہ جیݙا با کردار ہووے، کردار ہمیشہ ٻول پوندن۔ کردار ہمیشہ ٻول پوندن۔ کوئی عزت بچا کے لک ویندن، بیکار ہمیشہ ٻول پوندن۔ صحیح ہے۔ اور جݙاں حق دا ساتھ نہ ݙیسی کوئی، ہاں۔ حقدار ہمیشہ ٻول پوندن۔ بہت اچھے۔ جیڑھے فن دے شافی واقف ہن، فنکار ہمیشہ ٻول پوندن۔ بہت اچھے۔ کیا بات۔ مہربانی سئیں۔ زبردست۔ اچھا، تساں اے ݙسو کہ تساں اپݨے وسیب وچ، اپݨے شہر وچ یا آواس پواس کوئی مشاعرے وی پڑھے؟ ہاں، ہک بیٹھک مشاعرہ ہݨ آیاں تے ہک پڑھے سئیں۔ اچھا۔ اور ہک مشاعرہ آن لائن واٹس ایپ تے جناب محترم میرے پیارے بھائی بلال نذیر شجاع آبادی سئیں۔ بلال نذیر صاحب۔ بلکہ ݙو، ہک ہݨ کیتا ہے، ہک پہلے وی کیتا۔ اچھا، اچھا۔ اور ہک بیٹھک مشاعرہ وی کرائے۔ تے اے ݙسو کہ اتھاں سعودی عرب وچ پاکستانی تے ظاہر ہے ہوسن۔ بے شک۔ تہاݙا میل ملاپ آپس وچ ہوندے؟ جی سر، بالکل۔ اچھا۔ جی۔ انہاں وچ کوئی محبت رکھیندے شعر و ادب نال؟ نہ سئیں۔ اچھا، سارے سݨدے ہن، محبت کردے ہن، سݨدے ہن۔ لیکن لکھدے۔ اچھا، اچھا۔ اپݨی ماں ٻولی کوں یعنی کہ محبت تاں کریندے۔ بے شک۔ جی۔ اور میرے خیال وچ دنیا وچ پھیلے ہوئے سرائیکی، جی، ماں ٻولی کوں کݙاہیں وی نہیں بھلدے۔ بے شک۔ اور نہیں بھلݨا چاہیدا۔ جی۔ ہاں، ماشاءاللہ سر۔ جی۔ سݨاؤ سئیں کوئی ٻیا۔ ہک قطعہ سئیں۔ جی، جی۔ رو رو اڄ میں حال سݨاواں۔ ہاں۔ سینگیاں دے، سینگیاں دل دے نال سݨاواں۔ واہ۔ جیں وی ان ستائے میکوں، اچھا۔ اوندی شافی ڳالھ سݨاواں۔ ٹھیک ہے۔ ہک ݙوہڑا عید دے حوالے نال سئیں۔ جی، بالکل۔ وت چندر طلوع تھئے خوشیاں دا۔ ہاں۔ کہیں آکھے آن صباحیں عید ہے۔ واہ۔ کوئی پھیرا پاؤ ہا ساݙو وی، میں عرض کیتی جو سائیں عید ہے۔ عید ہے۔ کہیں نال ہے رووݨ عمراں دا، ہاں۔ کہیں جا ہے سوز کتھائیں عید ہے۔ جے شافی اکھ توں دور ہیں توں، ساݙی کہیں خوشیاں، ساݙی کہیں۔ آہا، آہا، واہ واہ۔ واہ واہ۔ مہربانی۔ ساݙی کہیں خوشیاں، ساݙی کہیں عید ہے۔ خوب، خوب۔ ہک ݙوہڑا سئیں میݙے گیلوال دے حوالے نال۔ جی، جی۔ میری گیلوال دی سنگت وی سݨدی پئی ہوسی۔ بالکل سݨدی پئی۔ ݙوہڑا انہاں کوں ڈیڈیکیٹ کریساں میں۔ جی سئیں۔ کہ ساݙے نت دے میلے ٹھیلے ہن۔ ہاں۔ جݙاں نکے جئے اساں ٻال ہاسے۔ واہ واہ۔ ساݙے نت دے میلے ٹھیلے ہن، جݙاں نکے جئے اساں ٻال ہاسے۔ کہیں شے دا فکر نہ ہوندا ہا، ݙاڈھے چانجلے تے خوشحال ہاسے۔ واہ واہ۔ ابا کوئی شے جو گھن آوے ہا، ہاں ہاں۔ ہر شے دے وچ بھائیوال ہاسے۔ ہاں۔ او شافی ویلا چنڳا ہا، جݙاں راہندے گیلوال ہاسے۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ گیلے والے جتنے وی ساݙے سنگتی یا انہاں دے ملݨ والے سݨدے پئن، جی ہاں۔ اساں ساریاں دے تھورائت ہیں۔ مہربانی۔ اور اے تہاݙے ناں انہاں ݙوہڑا کیتے سن۔ جی ہاں۔ بسم اللہ۔ ہک ݙوہڑا سئیں۔ جی، جی۔ اساں پینڈو پنڈ دے رہݨ آلے۔ اچھا۔ آ ݙیکھ تاں سہی خوشحال ہیسے۔ واہ واہ۔ اساں پینڈو پنڈ دے رہݨ آلے۔ آ ݙیکھ تاں سہی۔ آ ݙیکھ تاں سہی خوشحال ہیسے۔ ہاں۔ ہر ݙکھ سکھ دے اساں رلے ہیں۔ ہاں۔ ہر مشکل دے بھائیوال ہیسے۔ بھائیوال ہیسے۔ تہاݙے وانگوں حرص دے مارے نئیں۔ ہاں۔ راہندے ہک ٻئے دے اساں نال ہیسے۔ ہاں۔ تہاکوں شافی شوق ہے کتیاں دا، ہاں۔ اساں رکھدے مال حلال ہیسے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ مہربانی سر۔ کیا بات۔ مہربانی۔ اساں رکھدے مال حلال ہیسے۔ جی ہاں۔ واہ واہ۔ ساݙا سرائیکی وسیب ہے، جی ہاں۔ اوندے وچ مختلف شوق ہن۔ جی ہاں سر۔ اور تہاݙا سوہݨا شوق ہے مال حلال رکھݨ والا۔ جی ہاں سر۔ ہک ݙوہڑا۔ جی جی۔ اے نچݨ بالکل پیشہ نئیں۔ ہاں۔ بندے نچدن روح گرماوݨ لئی۔ صحیح ہے۔ اے نچݨ بالکل پیشہ نئیں، بندے نچدن روح گرماوݨ لئی۔ کجھ نچدن پیٹ دی بھا خاطر، ہاں۔ کجھ نچدن جسم ݙکھاوݨ لئی۔ واہ۔ کجھ ہجر فراق اچ نچدے ہن، ہاں۔ کجھ نچدن یار مناوݨ لئی۔ اساں شافی نچدے مستی وچ، ڳل طوق پیار دا پاوݨ لئی۔ بہت اچھا، بہت اچھا، کیا بات۔ مہربانی۔ واہ واہ۔ سوہݨی شاعری ہے۔ محبتاں۔ سوہݨے رنگ ہن۔ کوئی غزل، غزل دا رنگ وی سݨو آ تہاݙے کولوں۔ جی ہاں سئیں۔ ماشاءاللہ۔ ساݙے سوشل میڈیا تے ہک گروپ ہے، وسیب رنگ سرائیکی سنگت۔ جی۔ اڄ سویر نال تہاݙا میں اشتہار لائے تے سارے دوست اوندے وچ چاہت اچ ہن اور انہاں آکھے ساݙا وی ݙسائے چا۔ تو سارے تہاکوں فیس بک دے ذریعے لائیو ݙیہدے ٻیٹھن۔ جی سر۔ اساں سارے دے تھورائت ہیں۔ مہربانی سئیں، میں شکر گزار سئیں ساریاں دا۔ غزل کہ دل کوں ٻہوں ارمان تھیا ہے۔ واہ۔ اڄ میݙا نقصان تھیا ہے۔ آہا۔ دل کوں ٻہوں ارمان تھیا ہے، اڄ میݙا نقصان تھیا ہے۔ کل تک جیڑھا نال ہا میݙے، اچھا۔ اڄ اوندا اعلان تھیا ہے۔ صحیح ہے۔ اوندی موت دا سݨ کے یارو، ہر بندہ پریشان تھیا ہے۔ بہت اچھا۔ اور خبر اچانک سݨ کے سڄݨو، ہاں۔ جڳ سارا حیران تھیا ہے۔ شافی ٻہوں ارمان ہے میکوں، ختم اڄ شیر جوان تھیا ہے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا۔ ماشاءاللہ۔ اچھا، کوئی کتاب آنݨ دا ہے ارادہ؟ انشاءاللہ سئیں آوݨ والے وقتاں وچ کوشش ہے سئیں ہک کتاب دے اساں وی مصنف ہوں۔ اچھا۔ کوئی ناں شاں سوچے وے؟ نہ سئیں۔ اچھا۔ کائنا سئیں۔ اڄاں یعنی کہ شوق ہے، ذوق ہے، کمپوز کریسو؟ جی انشاءاللہ سئیں۔ ہاں، کتاب تہاݙی آوݨی چاہیدی ہے، اچھی شاعری ہے تہاݙی۔ انشاءاللہ سئیں۔ جی، جی۔ ہک نظم ہے سئیں۔ جی، جی۔ اماں دی محبت اچ۔ واہ۔ میکوں پالیا ہس وݙے شوقاں نال۔ ہاں۔ میݙے ناں توں صدقے وارے ہس۔ ہاں۔ میکوں پالیا ہس وݙے شوقاں نال۔ میݙے ناں توں صدقے وارے ہس۔ وارے ہس۔ میکوں چم کے ہاں نال لیندی ہا۔ ہاں۔ میکوں رووݨ نہ او ݙیندی ہا۔ واہ۔ میں رات کوں چرکے آواں ہا۔ ہاں۔ ٻوہا بھڄ کے آن کھلیندی ہا۔ میݙا متھا آن کے چمے ہا، میکوں روٹی تازی ݙیندی ہا۔ صحیح ہے۔ میں اماں کیکوں سݙاں ہݨ، ہکے سݙ تے جی جی لیندی ہا۔ بہت اچھا۔ میکوں اماں کلہا کر ڳئی ہے، اڄ جنت میݙی مر ڳئی ہے۔ واہ واہ۔ میکوں اماں کلہا کر ڳئی ہے، اڄ جنت۔ اڄ جنت میݙی مر ڳئی ہے۔ ہائے ہائے۔ میکوں ٹکر کوݨ ݙیسی ہݨ، میݙے درد کوݨ ونڈیسی ہݨ۔ ہائے ہائے۔ ساݙی شافع رونق مک ڳئی ہے، ساݙی زندگی ادھ وچ رک ڳئی ہے، ساݙی زندگی ادھ وچ رک ڳئی ہے۔ ماواں ٹھڈیاں چھاواں آکھیا ڳئے۔ اچھا۔ اور ماں دا نعم البدل تے رشتہ دنیا چ ٻہوں کم، بلکہ کوئی نہیں۔ بے شک۔ ہے وی کوئی نہیں۔ بالکل۔ ماں دی ہک ممتا ہوندی ہے۔ او بھاویں ٻال جوان تھی ڳئے، بھاویں بچپن اچ ہے، اوندا او جذبہ کݙہیں ختم نہیں۔ بالکل۔ ماں ہمیشہ، اور سامعین تے ناظرین، اے ماں دے حوالے نال میں ہک ڳالھ کریندا ونڄاں کہ تساں اخباراں اچ، اشتہاراں اچ ݙٹھا ہوسی، جیڑھی نافرمان اولاد تھی ویندی ہے، اوکوں پیو دے وٹوں تاں جیڑھا نا عاق نامے تساں پڑھے ہوسن، کݙاہیں ماں دے وٹوں تساں عاق نامہ نہ پڑھیا ہوسی۔ ماں کوں اولاد گناہواں نال ہی پیاری ہوندی ہے۔ ماں دا او جذبہ ہوندے۔ ماشاءاللہ۔ جی۔ عطا کرو ٻیا کلام۔ جی۔ ہک ݙوہڑا سئیں۔ جی۔ ہوندیاں دھیاں سب دیاں سانجھیاں ہن۔ ہاں۔ کہیں دھی دی عزت نیلام نہ کر۔ واہ واہ۔ ہوندیاں دھیاں سب دیاں سانجھیاں ہن، کہیں دھی دی عزت نیلام نہ کر۔ بہت اچھا۔ پا جھاتی خود گریبان اندر، ہاں۔ ایویں کہیں کوں توں بدنام نہ کر۔ ٹھیک ہے۔ اور رکھ پردہ داری سینے وچ، ہاں ہاں۔ ہر راز کوں سر عام نہ کر۔ صحیح ہے۔ ݙر شافع رب دے قہر کنوں، خود اپݨی قبر حرام نہ کر۔ حرام۔ واہ۔ سنیہا ہے۔ جی جی۔ ہک ݙوہڑا ٻیا سئیں کہ جی۔ سچ لوگ سیاݨے آہدے ہن، ہاں۔ ہوندی سڄݨیں نال بہار ہے۔ بہار ہے۔ جیڑھے سڄݨ کریندن عزت یارو، ہاں۔ ہوندے ہن سر دی دستار ہے۔ واہ واہ۔ اونویں ہر سجدے وچ دعا منگداں، وسے سڄݨیں دا گھر ٻار ہے۔ ٻار ہے۔ جݙاں شافع کہیں دے ݙکھ سݨداں، ہاں۔ ٻہہ رونداں زارو زار ہے۔ واہ۔ چلو بھلے ودے نا سئیں۔ جی کوئی نہیں، ہوندے بندے کن تاں انشاءاللہ کتاب وی آ ویسی تہاݙی۔ انشاءاللہ سئیں۔ آخر تے کوئی ساکوں سݨاؤ ٻیا کوئی کلام جیڑھا چوݨواں ہووے تہاݙا۔ ساݙے پروگرام کوں ݙیہدے ٻیٹھن سئیں علی حسن کندی، شاہ پور دھوٹے توں پسند کریندے پئن، مہمان شخصیت کوں سلام ݙیندے پئن۔ وعلیکم السلام۔ اساں انہاں دے تھورائت ہیں۔ ہک ݙوہڑا سئیں۔ جی جی۔ ویندا ودھدے شر میݙے ملک اندر۔ ہاں۔ تھئے ملک تباہ، ایندا کیا بݨسی؟ واہ۔ ویندا ودھدے شر میݙے ملک اندر، تھئے ملک تباہ، ایندا کیا بݨسی؟ واہ۔ ٻیٹھا ہر جا راشی سودی ہے، ہاں۔ نی خوف خدا، ایندا کیا بݨسی؟ کیا بݨسی؟ ہے افراتفری بے حسی، ہاں ہاں۔ ڳن دیس کوں کھا، ایندا کیا بݨسی؟ صحیح ہے۔ پچھاں تھیندا پاݨی ہے شافع، اڳوں ٻلدی بھا، ایندا کیا بݨسی؟ واہ، واہ، واہ۔ کجھ غم ہے ٹر ڳئے سڄݨاں دا۔ اچھا۔ کجھ تنگ ہاں میں حالات کنوں۔ حالات کنوں۔ کجھ ݙکھاں میکوں ویڑھ گھدے، کجھ ہاں میں تنگ صدمات کنوں۔ واہ۔ کجھ لوک اکڑ کے ٹردے ہن، کیا واقف نئیں اوقات کنوں۔ میکوں شافع ݙکھ ہے سڄݨاں دا، کوئی شکوہ نئیں اوں ذات کنوں۔ بے شک۔ واہ واہ۔ بندے کوں ہر حال وچ شکر ادا کرݨا چاہیدے۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ ہک قطعہ سئیں۔ جی جی۔ جے تئیں جیساں بھال رکھیساں۔ اچھا۔ یار دی آپ سنبھال رکھیساں۔ واہ واہ۔ جے تئیں جیساں بھال رکھیساں، یار دی آپ سنبھال رکھیساں۔ جیڑھا سڑدے سڑدا راہوے، تیکوں شافع نال رکھیساں۔ واہ واہ واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ ہک ٻیا قطعہ سئیں، یاریں کوں یار ماری ویندے ہن۔ ہاں، اڄ کل دے۔ جا۔ یاریں کوں یار ماری ویندے ہن۔ تھی کے غدار ماری ویندے ہن۔ کیݙے بے رحم لوگ ہن شافی، نوکر کوں سردار ماری ویندے۔ ماری ویندے۔ المیے ہن۔ کچی ریت دے کنارے ٹھیک نہیں ہوندے۔ اچھا۔ آسمان توں ڈھاہݨ آلے ستارے ٹھیک نہیں ہوندے۔ ٹھیک ہے۔ اپݨے زور بازو تے جیوݨ سکھ شافی، ہر ویلے ݙوجھاں دے سہارے ٹھیک نہیں۔ واہ واہ، واہ واہ، بہت اچھا۔ ہک ݙوہڑا کہ اساں ڄم پئے ہیں، ساݙا جرم تاں نہیں۔ ہاں۔ ساݙے سر تے بھاری پنڈ آ ڳئی۔ اچھا۔ کوئی شے ہݨ چنڳی نہیں لڳدی، توݨے تھال بھریجی کھنڈ آ ڳئی۔ واہ۔ سئیں کہیں تے کوئی وی دوش وی نہیں، ساݙے حصے ایجھی ونڈ آ ڳئی۔ واہ۔ کوئی اپݨا نال وی نہیں شافی، ساݙے منہ غربت دی چنڈ آ ڳئی۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا۔ نویں ترکیباں استعمال کیتے نے، واہ، واہ۔ ہک ݙوہڑا سئیں۔ جی، جی۔ اے قصے وفا دے کوئی کیا ڄاݨدا ہے۔ ہاں۔ اے کیویں تے کیا ہے خدا ڄاݨدا ہے۔ اچھا۔ کھوہ وچ یوسف کیویں ہا پہنچا۔ ہاں۔ اے اوندا ستیلا بھرا ڄاݨدا ہے۔ ہتھوں نبی دے علم ملیا اونکوں۔ ہاں۔ خیبر دا درج او لہا ڄاݨدا ہے۔ بہت اچھا۔ ساݙا شافی کیݙا اعلیٰ نبی ہے، لتھے سجھ کوں واپس ولا ولا ڄاݨدا ہے۔ واہ، واہ، زبردست۔ کیا بات۔ ماشاءاللہ سئیں، اڄ اساں تہاݙی شاعری توں محظوظ تھئے ہیں، تہاݙے حالات توں اور تہاݙے سارے رنگ ݙٹھے سے، انتہائی خوشی تھئی ہے۔ مہربانی سر۔ تے تساں ساݙے اسٹوڈیو چ لنگھ آئے ہو، لکھ آدر سئیں۔ مہربانی سر۔ تے تہاکوں تھل رنگ پروگرام وچ اور لیہ ٹی وی ایچ ڈی دے پلیٹ فارم تے آوݨ کیویں لڳے، اور تساں اپݨے وسیب کوں، اپݨے نوجواناں کوں کوئی پیغام ݙیوݨا چاہو تاں آخر تے۔ تھل رنگ تے آ کے میکوں ٻہوں اچھا لڳے سئیں، لیہ ٹی وی ایچ ڈی دے چینل تے سئیں۔ ہاں۔ میں ہک دفعہ ول شکر گزار ہاں آپ دا اور آپ دی پوری ٹیم دا۔ صحیح۔ اور دوستاں کوں اے آکھݨا چاہساں کہ ہر ویلے سکرین تے نہ رہو، جی۔ کتاب والے پاسے وی آؤ، آؤ۔ قلم چاؤ، بالکل۔ سرائیکی ٻولو، سرائیکی پڑھو، سرائیکی لکھو۔ واہ۔ ماں ٻولی دا حق ادا کرݨا چاہیدے انسان کوں۔ یس۔ اور میں سمجھداں کہ اڄ دا ساݙا جیڑھا دانشور ٻیٹھے یا جیڑھا ساݙے جیڑھے ہن اڳواݨ ہن سرائیکی دے، انہاں دا ہک المیہ میں پہلے وی کݙاہیں عرض کرینداں اپݨے پلیٹ فارم توں کہ او ساݙے وسیب وچ تاں ماں ٻولی دا پرچارک کریندے ودن، لیکن انہاں دے گھراں دے وچ اردو رائج ہے۔ اردو ساݙی قومی زبان ہے، ساکوں بڑا احترام ہے، لیکن ماں ٻولی دا جیڑھا قرض فرض ہے، او ساکوں ادا کرݨا چاہیدے۔ اپݨے ٻالاں کوں ساکوں ماں ٻولی سکھاوݨی چاہیدی ہے۔ سرائیکی ہیوے تاں سرائیکی ٻولو، پنجابی ہیوے تاں پنجابی ٻولو، اردو آلے ہیوے تاں اردو ٻولو، پشتو آلے ہیوے پشتو۔ ساݙے پورے پاکستان دیاں سوہݨیاں زباناں ہن۔ اساں ٻہوں ساریاں سوہݨیاں زباناں دے پھلاں دا ہک گلدستہ ہے، جیڑھا کہ پاکستان ہے۔ سوہݨا پاکستان سدا جیوے، سدا سلامت راہوے۔ ماں ٻولی کوں یاد رکھو، اور ساݙی سرائیکی ماں ٻولی او ہے جیکوں صرف وسیب نہیں، پورے پاکستان اچ ٻولی سمجھی ویندی ہے، بلکہ پوری دنیا اچ ٻولی سمجھی ویندی ہے۔ ایں دی ایں وسعت کوں ݙیکھ کے اڄ اقوام متحدہ وی ایکوں من گھدے اور ایکوں ہک زبان دے طور تے انہاں تسلیم کیتے اور اساں ایندے تے ناز وی کریندے ہیں۔ تے ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ نویں مہمان دے نال وت اڳلے چھݨ چھݨ ملاقات تھیسی۔ اوں ویلے تائیں شمشاد سرائی کوں ݙیو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔